እዚህ ደሳለት ከቦ ሚዲያዩ ለተውተስተ መደብና ሕጂ ጀሚርሎ ክሳብ ፍጻመ መደብና ምሳናኹምኩም ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም። ደሳለት ከቦ ሚዲያ ናትኩም መረጃ صعب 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 مني صعب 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 مني كلاي صعب كبرانن دسالت كبو ميديا ناتكم رجع شير لايك سبسكرايب قتلنا نعخان كازيتኛ ሄኖክ እዚ ድገበር ካሉ ቃለ መሕተት ንናሆም ንውድቀቱ ዲ ንድምቀቱ ሄኖክ ሓደ መዓልቲ እግዚአብሔር አምላኽ ንሰንዓፈ ምስኡ ዓሉ ኣብ ዝኸፍተሉ ግዜ እንታይ ከም ትኾን ኣይፈልጥኒ ንውድቀ ሰባት ስፖርተኛታት ንአርቲስት ንኩሉ ሰብ ንተሓቶ ሕቶ እንታይ ዓይነት ሕቶ እዩ ብዛዕባ በቃ ኩላትና ቅሬታ ኣለና ስለዚህ እዚ ትገብሮ ዘለኻስ ኣይበዝሕንዶ ንዓኻውን ጽቡቕ ኣይኮነን ብድኽመት ደቂ ሰባት ዩቱብካ ክትዕቢ ምፍታን እንጀራ ዓለማ ይብልዐካኒ ስለዚ ዓገብ ሄኖክ ፓስታ ጅግና ኣትሌትና ናሆም ኤርምያስ ሰንዓፈ እዩ እንቋ ሓጎሰካ ሳልሳይ ጊዜ ቀዳማይ ኮይንካ ክትዕወት ኣብ ማራቶን ኣስመራ እሞኻና ዓበይቲ ፕሮፌሽናላት ተቐዳደምቲ ቀዲምካ ምዕዋትካ ሰንዓፈ ሓወይ እንቋ ሓጎሰካ ክብለካ ይፈቱ ኣብ ስደት ኮይኖም ዝድግፉ ግን دعلي 35 عام تجبريهم مشوا كلهم عبيتهم مصدقهم قال مليتاتهم يزرقوا نسهم ككابيهم من حريتنا خاني ايرتراك حبوبهم اب حقونا ابونا احواتنا لا تسووا خلو تردي خاني مقبوم صوتا باهلهم سران مساته وحديمهم زمطوا بيو اني متردي خاني مريت هي تلينين يايلا نغانا هيبهم ما تمصهم تدحنا تدحن تريلي عاي تدحن لهم حديمهم زمطهم مالتي سوني ايرتراك فلطواني قدني مصبوق الله خبلخا مخنيات نسم أب حماق كلا عندي عندهم هريمهم متسم كما عبلوا عين تيمن كتكيوا عين تيمن أقدمهم إيدهم هبهم منبرئهم حزمهم مالتي أرميهم كحيدهم حجيكونهم كحيدهم مالتي سلام من العالم دلهم سمعتي تجرنيا تزاربت تجرنيا مساكم دلهم برختي كابعد إنجليز لو ما عندي بزي حساباتي كجدف زجددني حدا حسابالو الحساب كا بفلاي أبزي أبيكي كتما ليدس لهم دليت فتحي كمون برجين حمد وزملكتي زمل أختي أتي زجات أمزلو أمونغو حقن حقاونتن زبلناكم جبارو زبلن ايو زلو ابزيخا عقب كبل الى مالتي بفلاي ازي كيدزي نويح كيدو حجي خا اتي كيدي جنباردو ولا بايتو زبل ما مخنيتا خوينو زخيد زنبري كيدي تجنبار اوريدي حقيموي حجي جن بايتو ويكا حقن حقاونتن زبل بحق تمركيسو اب حقي كوينو زخيد
زبلي زولو مالتي كم تنفلطو سرت 4 أبلات ناي بايتو تسوقيقوم بدي حروقو زبلناكم تزيجيركم جنزباين خفلو لكم انينا أسرات اي قدو سمانيوم اتي حقي نحنا عينا اتحقي نحنا عينا زبلناكم قبرو بزم حضرناكم تمحضروا الزبل ناي تسرعات لوخ كرئي نويح تقيرو السوخة انتايو 14 أبلات كنسيلكا ناب عدوم سوقيكا نحنا زمرصنا يوم نعانا زم حضرونا السبات سدودلنا بمبال نويح زخده قسرط أكايدا يخدو صنيحومن يخدو اللون حجي فاينالي اتي زتقبري تقبار انتايو اتوم حقن حقاونتن زبلو السبات ناب حزب قريبهم ناب كتما ليدس مسيوم اتي زقات نخي صرحو زقات عبلي علوم زقات سلمي اتي حقن حقاونتن زبل برقص ناب حزبي أقريبهم عبعلت تيتشعته زحالفه ورحمالتي بدي حروون على 16 بمينغهام أخي بانيرو وتزخد خيد خا كله ترايو اتي عبلي دس نبره غباي نيرو غباي خا مهين مبهحالي تي على 16 زنبره بتوم زبلناكم قبرو زبلو ملاختي ناي ملاخي سرح زسرحو ينيرو بزخونا خوينا جن عو خيدمون زرعيو حتى زسمعو كله ككافلو انكلو بزح استملس حتى خمزي نبره بعفهم بقالهم زهابو سبات علو مالجي بزخونا نحنا أبوخن الساتف زي قددنا مخنيات انتولو كاب حقي زهاده مسب بحقي زي سرع سب كيتكا بحق خم حدركا سلا زي كل ترجمي يقولون نابو مخات personally نعاي كاب بعراي صبا مصباي مالتي إذا ما أبو مسيوم زنوبرو عدماتون حنت معالتي تخون بزعبا السرات أبقيدي زلو السبات وي نعوم زد اليوم جنزبهم هاجيركا نعوم أبجنكتن أبكوللن تيخانا تخدن كله حنت معالتي بزعبهم تزاريبكا دي تفلت نحنا تقالستي إنالكا نعخاز سمعوخا وشت مسخاد الصرحو أبلات عديمكا تقالست ممثال نسبات كامن قدام مطواي ويكام مقلال زخد خيدي 5 نبري كلها تنانسحتو يكونن كوينو جن حجي اتي عقب كبلولو زدلوخو مخنيات انتايو اتي جيجا كلها تنانفلطوينا اب جيجا زنبرنا زولو جن سلم انتايو زيخا انا كم دلاي فتحي نرسي بحقي تقيده نسب بحقي زخدولو من قدي إيه خجلت زدلي سلازي إزي هزبي عبليدس زلو تقالاساي قدامو تقالستنا ويكا أقوصل الزقمتنا اللهم السبات
بزي حقي تسوقيقون كونسوم بزي حقي صلاي صلولو قبائي صلولو تلخيون كونسوم زخلو تخيدو مبرهي أقريبون كونسوم حجيون أبالا سدودولنا الكا زقبر زولوغ كيدي قوغوي مخانو نتوم بحقي دليت فتحن تقالستي برجيرنا حمدو نتوم حقنيا تقالستي زوكل أيكونن حزب ليدس عزي تقالاساي عرموشي زخونه حزبي ገንዘብ ንምውፃእ ልዕሊ ዝኾነ ሰብ ዘዋፅእ ተልዓል እንተልካዮ ዝለዓል መንእሰይ እዩ እዚ ኩሉ ከፊሉ ሕጂ ኣብ ውሽጢ ኾንካ ከም ሓላይ መሲልካ ወይ እውን ከም ሓቀኛ ተቃላሳይ መሲልካ ንመንእሰይ ተስፋ ዝቁርፅ ተግባር ምስ ተተግበረ ግን ሕጂ መንእሰይ ናይ ተስፋ ቁርፀት የርእሎ ስለዚ ሕጂ መንእሰይ ነቲ ሓቂ ኣለሊኻ ንዓኻ ዝኾኑኻ መራሕቲ ርኢኻ ፍትሕኻ ክተናዲ ነቶም ሓገዝ ዘድልዮም ኣብ ሕግን ሕጋውነትን ዘለዎ ሰባት ብዝከኣለካ ክትሳተፍ ኣለካ ዝብል ርኢቶ ወይ ከዓ ስምዕታ የመሓላልፍ እትዮም ገንዘብ ክንከፍለልኩም ኢና ኢሎም ንዘይ የተግብርዎ ንዓኹም ዘመራስሕኹም ዘለዉ ኣሕዋት ከዓ ሓደራ ክተስተውዕሉ ይምዕደኩም ወይ ከዓ ይላበወኩም ኣነ እኳ ካባኹም ላዕሊ ፈሊጠ ደይኮንኩ ዝምዕደኩም ምዕድ ክብል ከለኹ ግዳ ሓሳባተይ ምሳኹም ሼር ክገብር ናይ ከምኡ ድንጋፅ ወይ ከዓ ናይ ከምኡ ፀገም እንተዝነብር ነይሩ ኣብ ዝሓለፈ ግዜ መንእሰይ ተሸጊሩ እናተጨነቐ እንከሎ ገንዘብ እንድሕር ደኣ ምስ ነጀው እንድሕር ደኣ ደይመፂኹም ወይ ከዓ ዝበልናኩም እንተዘይጌርኩም ኣይንኸፍለልኩም ኢና ስለ ዝተባህለ ወይ ኣባላት እንደደይ ሰዲድኩም ንሕና ኣይንኸፍለልኩምን ኢና ወይ እውን ዝበልናኩም እንተደይ ሰሚዕኩም ካብ ሕጂ ኒነው ምሳና የለኹምን ስለ ዝበሉና ኢና ንሕና ህዝቢ ሊድስ ኣብ ምውፃእ ገንዘብ ዝኣተወ ህዝቢ ሊድስ ኣብ ጎድኒ ብፆቱ ኣብ ጎድኒ ዕላምኡ ኣብ ዕላምኡ ደው ኢሉ ክሳብ ሕጂ ዘሎ ህዝቢ ሕጂ ግን ናብ ጉባኤ ንእቶ ነቶም ክበልዑናን ነቶም ፋሕብትን ከእትውልና ዝፅዕሩ ዘለዉ ሰባት ናብኦም ከይድና ንመሓደር ክንብል እንከለና እዚ ጉጉይ እዩ ስለዚ የሕዋት ሓደራ ሕጂ እውን ከም ቀደምና ሕግን ሕጋውነትን ተመርኪስና ብሕጊ ደኣ ንኸይድ እምበር ብሰብ ክንግዛእ የብልናን ሕጊ ስኢና ፍትሒ ስኢና ኢና ዓድና ገዲፍና መፂና እዞም ኩሎም ቀያሕቲ ኣብ ባሕሪ ይኹን ኣብ ሰሃራ ኣብ ሲና ኣብ ውሽጢ ሃገር ይኹን ኣብ ደገ ዝጠፍእ ዘሎ ህዝቢ ኤርትራ ሕግን ሕጋውነትን ስለ ዝሰኣነ እዩ ኣብዛ ዓዲ ኣብ ጭንቀትን ኣብ ተስፋ ቁርፀት ተዋፊሩ ዘሎ መንእሰይ ከዓ ኣብዙ ትቁፀረሉ ምክንያቱ ሓንቲ ዝሪኣ ዝነበረ ብርጌና ሓመዱ ተቃሊሱ ዓዱ ንኸኣቱ ኣሚኑ መንእሰይ እዚ ኩሉ ከፊሉ ግን ድሓናይ እተውቶም ነዚ መንእሰይ ወይ ከዓ ነዚ ህዝቢ ሰላም ንኸይረክብ ነቲ ህዝቢ መሲሎም ንህዝቢ ዘፅምቱ ዘለዉ ክነሰውዕለሎም ኣለና ስለዚ የሕዋት ሕጂ እውን
منسي كتنقح لك منسي كتستوعل لك كلتا جزي خد صفاع يبلك برجعنا حمود حق اللو نت حق تلابسنا بتي حق انت حدا دي كيدنا نحنا حمقي نحاد زل اخنا يوسب ويون قزل زقمطنا له السب እና ተጋፈعن كله انا خسر حيك علكم كمزي وردن له إلون دحدا مصينا وا برغص نحنا لأخي نحنا سرحتنيا يزخون زلو سلازي سمعنا نتنغرات بعلنا خنقلو سلنا نمبر بعلامه ذي يبلهم سبات من تخليتهم زحادرو سبات بقى خنجزعن كنا محادرن كنا تعللن يبلنا أنا دي زخماي عقب نحد قالك تصلى يا خات خون دي سمك أخات ركب سلازي حوات كابي حسب تزاريبك ويك الحس حاسيل كمنبر حق تزاريبك نصبح زفري فري أفريقيا محلافي زحيش نحنا إريتراويان كملم دو وسيدنايو حالي نجر مسجات أمي واي نبها مستد حردنا زنبري أب تخسيان ديو مستد حردنا زنبري أب حزن ديو نبل أوكي وعيلك حديرك حوات مهانكا يترفكاني جن نحرد كان كله سألك تقولي تكخت كيدي بالكان نحق دوبل أي تسنت ببهلت تسنت على بزرق تسنت على بإمنات تسنت على سلازم من أسي حسب صباح نجهو عينات كاني أبي قديف كايخت كيدي خاولاتك نخندي جزء أخاخ تتعلل جنزب عواص النابلو ما أتو زي فلت جنزب نسقم زي حجز جنزب سلازي جنزب كاتو قصاصر بحج خي بحج تزارب أب حج خونكا نحج تجزاء سلازي إذا يحواتنا أب حج خوينهم حجي نلابس زولنا زلو بقون خيد زبهالو زلو سبات كندي تسألم وريد قومي حق سلستزاربو مالتي سلازي خاب حق إينا حق من أسي نقح سيلك أزوليت عيتخون تسفاي تقرص تسفاها كابخايو عودكا أبيتكايو منم سب عود زمسألكا السب يلن كتعود كلها نباها تصقعي كدكم كلها خا أب جنبار كاتفكوا للكاي سلازي بتي خوينو نسخة أخات هسي بخلة تصفع على خامن أسيمو نتوم زتالو لخاص زلو السبات حجون نتأكب حجون نابي ناب عزقت نقطو زبلو زلو السبات عقبل كمزي تزربع كاب بحر بتلفاس لزخوني باب قرب نتحقي نتي زخي زلو خيدي كل قلي صميم أبزي خا نيشتي باب نيشتي كنزارب ولينا تجبت انت دليهم كا تجبت اخنا مصالكم سلا نخل تجبت حيزنا سلا نزارب زدقم زربا سلا نزارب زخون السب استبلو زلخا كابيز مسئي ويون اسكي بزعب عزيز زبل السب ندحر دا الله خوينو كنقلصالكم كنمصالكم نخيلينا إزوم نعخم مسيلوم فتوتخم مسيلوم وحلنات زربا زلوهم سبات زقاقيخم زلوغن منسيات حدر على ليبو كاب يأكل سمر برجين حامدو
أكل نيرهم أب جنبار نيرهم جنبار كاسات إما كم زاب بحر زنت أبتي شو كوينا تمال الزاربو زنبور محسبو برجعنا حمد زعبيهم برجعنا حمد زبق قسم مقال استوم أب السربت داوينهم كم سلو سواء أنت هون كاسعبي بنيرو بزي حق ده أمه خمين لعنها صعبة ندو زت اللي ولاسي كم يجير كأخذ أمه تحقفه بحق زي كيد سي كم يجير كأخذ أمنه نايت ألمي أمه زخاف أنا جر كأنتلو تجاجيه ذيبل كنت جوبز خون جيجات الشكيمون كله بتعبيد تسرنيقو تجاجيه ذيبل بلاس تزخف أنا جر ومتسبتي كاي ودعني عندي نما قال السخات ألمي أتسلمك ويون عب السربيت هذا وينك حنت معلتي اسكي نازبر جن حمدوسي عزيوم دولاتن أقدسن طبقان حزنا خنق على صلوا منا علنا يلوم تزاربهم فوت اليوم زوم وحلالو تزاربتي إلنا نمكحلهم زنبرنا تمكحلهم مالتي أنا بحقن حقاونتي نزامنا سبي يخبرون بر أي ملخوني سلازي حوات حجون حقي كن صحته يبلان حقي كتوسيا أو تسيمولو زم حواتنا سلازي حسيبنا مرميرنا بحقن ناخدنا عقب نبل كلاي جنزبنا يمسوم زلو جنزبنا جنزب حزبي حزم متعفو زي فلت جنزب نتقالستي هيوتهم زخفللو كزيهم زخفللو بجزاء جنزبهم يجزؤوا مع لونتهم سبعة مسؤول عنا بلا سلازي كنا استوعلا لنا كبلي فوتو عبزي خبلت صناحكم زخون السب قبوه قبر الله أنا قبائك قبري لي أبزي مسيمبر كلا يكون كاب حق خوت صعيد لنا بحقي زخيت بحق الزارب بالخبري زد الجم زربا جن كلها تنعقب قبنا نقبر تصرنا ندرب مو حدا قبخنا هنس سلازي حكني عوت سسنايو بروح مشت طب كساب ذا ساعات زياس كساب ذا دقيق زياس زلني معلتي زرحكو إذا صعب خون مالتي انتهي جري قرچاچ وحزيت لبي قرچاچ حغوزني قرچاچ مريص انا عخا هيلم فانيل لغام لبي هيلم فانيل عند حقنا هيلم فانيل ملعوم العي ميناس بلاي ودو ممر تشمي من قد يادمق برخه اسملاش ابوينا دين فصم شويت انسساتات زبيت تياتر قلع شويت نحنا تياتر قلع شويت تعدلنا تياتر قلع شويت ادجنا محاري تياتر قلع شويت كنسدو تبل فيلم لاتني درفخ اللاتني ميچوبي قلعو اب ار تي في اقربنا نيرنا هرر ميچوبي قلعو اب ار تي في ادالينا نيرنا چوبي اورغانيست مالتي بابانا تد ميچوبي قلعو اب ار تي في دالينا نيرنا فيستيفال ايرترا تياتر قلعو سويت فالنتاين دي جيدون ادوا ملكين ايمدلين حيل ابي يوسف حرايلناكي يوسف 4 مس تيدروس كوينم زدرفوا صلال عباي دعرو حيل ابي يوسف كينا ننقدم ود مسفن تسفالدت محيالي وني توماس أسفاون أوريان صالحن رينا إنا توماس أسفاو زروجوتكم محمد نعسرا سنة زملكت مالتي فيلمون فكارة قصون سماعتات هيلن فانيل محلاس قاس وقت بتصفى مريم تصفى أو بشو دايركت زقبرة تده بحري ملأك إبراهام حرقي مثلنا نهم يوهانس حيلي بجاف قرني كونن داويت شيلان كم قدم كعدي سمهار يوهانس كحتى كادو بحري
ተስፋ ህይወት ውልደይ ወለዶ ተስፋ ህይወት ክብርታትና ይመጎሱ ወድ ትኹል ተአማሚኔ ወድ ዘኩን ተመስገን ሂፕ ሆፕን ዓደየ መምህር እዩ ተወዲ ሽሙ ፊልሙን ዲ ሽሙ እግጸኛ ይኮንኩን ወድን ስውእ ወልድ ረአያይ ብዝኾነ ፈጢሮም ላይ እንፈጣሮ አብርሃም ተወልደ አለኹልኪ ብርሃኔ ወድ ሃለቃ በር ብርሃን አሚኖ ጎይቶም ወድ ዛገር ንዛረብ ኣብ ቅያና ሕርያ ሕድርን ቴድሮስ ቴዲኬፍን ቴድሮስ መንግስቱ بفقري هوي نبل كا مسملكين أب مسرح زلا أم خشان علنا أنا يبحق فليتيا ببليانن بتجرينيان جرو كنكشاشنا تسمع بلنا بفقري هوي نبل ياتبل أي تعسني تبل كأن إسرائيل 4 قمة الدالية قرب دموي سلازبلكو الله كله زي تداماميرو سسان شومانتن قطمتات زقاطامي انا بمدكلين بهاجراوينتين صني زنبر سبي كمان ميريتراوي ها هاجري كتلم علين هاجري كتنبرلين كنتم جغانو ايريتراواني هواتي ها اوغنوم قدم هاجرين قدم منغستين كوينه ينبر مالتي ሁለቱ ትግሬ ግን አደገኛ እየመጡ ነው ጦርነት ቢያነሱ አሁን አብይ ጦርነት ቢያነሳ ከነሱ ጋር መቆም ነው ምንም የለንም ማች ምንም አማራጭ የለውም አማራ ከአብይ ጎን ፋኖ ራሱ ቆሞ መዋጋት ብቻ አብይና አስወግድልን የሚባል ነገር የለም አይሰራም ጅሎች አይደለንም ሁለቶች ትግሬ መጡ ማለት በቃ አለቀልን እንኳን መሳሪያ ልትታጠቅ ይቅርና ጥሩ ጅንፎሽ መልኳ መያዝ አይፈቅዱልን ሁለቱ እየመጡ ነው ስልህ እየመጡ ነው አማራ ስማ ሁሉ ጊዜ ብለ ነበራት እየመጡ ነው ጦርነት ቢያነሱ ጦርነት ቢነሳ ፋኖ መግጠም ያለበት ከኢትዮጵያ መንግስት ጋር ሳይሆን ከኢትዮጵያ መንግስት ጋር ቆሞ መዋጋት ነው እነዚህ ለምን ኦሮሞ ይሻለናል ፖለቲካ ቁጭ ለግራችን ስተማር ኦሮሞ ነው የሚሻል ሁለቱ ትግሬ ከሚመጣ ኦሮሞ ሚሊዮን አመት ቢቀጥል ይሻላል ኦሮሞ ምን አረገ ምንም እኮ አላረገም ቱልስ እኮ ኦሮሞ እኮ ዘረኛውን ኦሮሞ ቀስቅሰው ሁለቱ ትግሬ ያስገደለን እንጂ እኮ ኦሮሞ እኮ ዝም ብሎ ራሱ ፈጥሮ ማኒፌስቶ ይዞ አማራን ላጥፋ ብሎ የተነሳ የኦሮሞ ድርጅት የለም ኦነግ ራሱ ማኒፌስቶ የለም አማራን አጠፋለሁ ብሎ አልጻፈም አምጡና ሳዩና እኔ አንብቤዋለሁ የለም የኦሮሞ ጥቅም ተገፋ ተሰደው ተንቋሸሽኩ እንጂ ጮቱ መሬቴን ተነጠቁ ተገፋው ጡት ተቆረጠ እንጂ በፍጹም ኦሮሞ እንደ ትግሬዎች አማራን አጠፋለሁ ብሎ ማኒፌስቶ ኦሮሞች አልጻፉ ይሄን ተማመና አማራዎች እነዚያ ግን አማራንና ኦርቶዶክስ እናጠፋለን ብለው ጽፈዋል በተለይ የሸዋን አማራ የጎንደር አማራን እናጠፋለን ብለው ጽፈዋል መጀመሪያ እንደው ማኒፌስቶአቸው ሸዋንና ነገስታቱን እናጠፋለን ኢሊቱን አጠፉት እኮ ኦሮሞ ግን በምንም ታምር አማራን አጠፋለሁ ብሎ ማኒፌስቶ አልቀረጸም ፕላንም የለው ስለዚህ ሁለቱ ትግሮች ሲመጡ ከኦሮሞ ጋር ቁመን መዋጋት we don't have option የለም ፖለቲካዊ ትግሬ ጋር ቆሜ ግን ኦሮሞ ነው ጋለው ብትላለቀን ስልጣን ከያዙ በኋላ ያጠፋዋል ኦሮሞ ግን 11 ሚሊዮን ተጋብቷል 16 ሚሊዮን አብረው ትኖራል የትም አይጥልህ የትም አይጨፈጭፍ እያስጨፈጨፉ ያሉት ሁለቱ ትግሬዎች ናቸው አድዋና አስመራ ካድዋ ውጭ ያለው ትግሬኛ ጠላት አይደል በፍጹም ካድዋ ውጭ ያለው ትግሬ እንደኛ የሚጨፈጨፍ እንደኛ በኃይል የተያዘ ህዝብ ነው እንደርታው ምኑ በኃይል ይዘውት እኮ መገንጠልም አይፈልግም ከኢትዮጵያ መሸሽም አይፈልግም አማራንም አይጠላም ህወሓት ነው ይሄን ያረጋ ያለው አድዋ ግን ጠላት ነው በቅኝ ግዛት ጊዜም ያስመራ መሬት ነው አድዋ በኃይል በጦርነት ገንጥለን ወደ አስመራ ብንጨምረው የትግሬምና የአማራ ህዝብ አንዱ ነው ይኖራል
ከዚያ ውጭ ግን ያችን አድዋ የምትባል ቀበሌ ካላጠፋና ቆርጠኑ ለኤርትራ ካልሰጠን አንተርፉ። ስለዚህ አንዳንድ ደንቆሮ ፖለቲከኛ ደንቆሮ ፋኖ መሪ ህዋትን ተሸክመን ኤርትራን ተሸክመን አብይ እናስወግዳለን። አሪው ሲሪየስ ቡልሺት። ነገ ታየዋለህ። ሞታ ብሎ ነበር ትላለህ። ከዚያ ግን ማማራ ሲበተን ነው ብሎ ነበር። አይሰራም፣ ትበተናለህ። የመጨረሻ ጊዜ ነው። ስለዚህ እየመጡ ነው። ማንኛውም ገበሬ ሁለቱ ትግሬዎች ወደ መሀል ሀገር ከገሰገሱ ጋጀራም መጥረቢያም ጠመንጃም ጠርሙስም ምንም ይዘማ ፈንዳቶች ናይ ሲና ብጣዕሚ ደሓዘን እዩ ባክ ኢን ፌብሩዋሪ ቴሌፎናት ረኺብና ደዊልና ኣሎም ነርና እቲ ቃንዞኦም ክትሰምዖም ከለኻ ኣብ ንግሆ ሰበቐትሉ ቀትሪ ሰበቐትሉ ምሸት ሰበቐትሉ ሰልዲ እንተደምፂኹም 20 ተደምፂኹም ክንቀትለኩም ኢና ኮሌትኩም ክንወስዶ ኢና ኮሌትኩም ክንወስዶ ኢና ገለ ይብሉ ኣነ ምስ ተዛረብኩም ከም ጥልልቲ ተሰሪሐ I don't know what to do I called I tried ኢሜይላት ሰዲደ ገለ ግን ሕጂ በቐዳማይ ምስ ረኸቦ እቲ ቪድዮ ኣስማት ፅሒፎም እቲ ቦታ ኣነ someone mulu I don't know what to do you know ከም ወትሪ ኮለኻ እዚ እንዳራኻ and then ከሊኦ ሰብ ከዓ ኤርትራ ጽቡቕ ኣሎ ሃገርና ጽቡቕ ኣሎ ሰብ ሞይቱ ክትሪ ኮለኻ እቲ ኮላሊቶም ወጥዩ ደሞም ነቒጹ I don't know what to say I really don't know what to say so ሕጂ ኣነ ጥራይ ድብል ነቶም እቶም ኣብ ውሽጢ ዘለዉ ብሊፅ ብሓንሳበልና ንተስ እቶም ኣብ ደገ ዘለኹም ከዓ ኣብ ክንዲ ሕልናኹም ሓንቲ መዓልቲ ክወቕሰኩም እዩ ብሕጊ ከዓ ክትሕተቱ ኢኹም ናይዚ ኩሉ መንእሰይ ደም ከዓ ኣብ ክሳትኩም እዩ ሶ ሕጂ እንተደይስ ተሲእኹም ሕጂ ናይ ሃገር ክንቃለስ ኢና ናይዞም ኣሕዋትና ሕነ ክንፈዲና እንተደይልኩም ድሕጂ I don't know ከመይ ጌርኩም I don't know what's going to happen ግን you have to stand up only for those people you know أبحر تطلعوا إذا كمي كليتهم عينهم إذنهم ما دمهم يمتصوا I don't know you know I can't even describe it بزخلها زيهم ده قبره هديمهم نجرامات السم كاب حاوي نبحاوي يفلتي يوم حاوي كم دلجن حاوي كأود عبي حاوي سلا دلوا من بحاوي دقوا يدلوا right قتينا نعخان تازيت أينا هينوك إذا قبر كلو على محتت منهم نود كتودي ندم كتو هينوك هذا معتي إجزاير أملاخ نسنعفه مستوعلو أبزخفتلو جيزة أنت كم تكون أفلتني نقول كسبات سبورتنجات أرتيست مو كل سب متى حطه أنت عينت حطي بزعبه بقى كلنا قريت علينا سلز إذا تقبل زل خاص أي بس حلو نعخاون صبع يكون بدك ما تبقى كسبات يوتيوب كاخ تعبي مفتان جار على ما يبلع كان سلزي عقد هنا باستا جبنا أثليتنا نهم إرميا سنعفيو نقع حقو سكا إنسان سايقي زي قدامي بينكا تعوت أمارة وناسمرا أموهانا عبيتي بروفيشنالات تقداد تقدم كمعواتك سنعف حوين نقع حقو سكا خبلكا يفتو نجيغا خد أفيلو شعبيا مسيح شعبيا مسيح كم دفارات انديم أبي كوستاسي زون كلهم بقى حالي ملهم كلهم في أم ببدأ حالهم ملهم قلي دري السبع يزي لمس نهار أبو قالوا خيبلوا كبر غيسم معيلة من ده هذا سبع نزم كلنا جزاتس كحليم كلن أفيان إلى من هو وزم دقي كلهم حالي ملهم ست أفيام بدو خدوا إما لو سيلوا من أنا قدي حليم كلنا زم دقي ود سبلا دي تدق إسي ده حلم نسخم ساعتهم دا ماس مسدق أسنا عن حلم منه أخوي تزيم نحل ما إرترا أبرائينا كاب حج وحسنتات كنا سرتها لنا فنصبي بلنا كنبل كلنا حدا ديمقراطي قدمي أملا إرترا أوشت أو هيوتنا نفس وقف ودك تنقص تخلالو ناي حد جزءات قدمي أملا إرترا أوشت أو هيوتنا نفس وقف ودك تسرح تخلالو إذا ترحول أخلا يكونن ناسا إرتراوي بحتاوي زينا خلونا له ميزان حلو خلمتا ناسا إرتراوي هزباو محبرات خلونا له كاب حج ميزان حلو خلمتا ناي حق دزعاتا نحل ما إرترا
أبرائنا كاب حج وحسنتات كنسرت لنا كنصب يبلنا كنبل كلنا حدا ديمقراطي قدمي أملا إرفع أوشت أو هيوتنا نفس وقف ودك كنقص تقلالو ناي حج جزءات قدمي أملا إرفع أوشت أو هيوتنا نفس وقف ودك كسرح تقلالو إذا ترحول أخلا يكونن ناسا إرتراوي بحتاوي زينا كهلونا له ميزان كهلو خلمتا ناسا إرتراوي هزباو محبرات كهلونا له كاب حج ميزان كهلو خلمتا ناي حج جزءات Thank you.